الزول الزول في الأول. السلام عليكم. دوك تبدا المهمة. دوكان دوك نبداو بشوية بشوية. voilà هكذا. ايوا هرويت هرويت. ايوا voilà. سي واد نتعدي عندنا خمس طوح نعدي نعدد نخدم. ايوا ايوا تراد نوال سلاقة ساعة تعقل كسي وارد تسجل ويض bien sûr. شو راك ما problème la connexion شو راك ايوا إمعفان oui سامك سخرك إمعفان. partage الشيء تحسبها parce que الله كان يديرهم مليح مليح. هذه الهودس دق دق دي فوق جو كي قرا كنت رويت من قلت 2004 تيخ نورمالمون 2004 شو لي شونسو كيما كان داكي مغار اي مغار بورايا اي بريد النسل اي مغار سكوساكي نو نو كنا سيمنا زعما خير. voilà انا سي واحد partager بشي وحده بزاف شو قالنا كان فيسبوك تيك توك سنيس ان شاء الله 1991 وقت الارهاب. voilà première partie deuxième partie première partie واقيلا خير. Aujourd'hui, notre mission est de vous inspirer à transformer vos restes de pain en de délicieuses recettes. Comme celle-ci, à base végétal, un couche au-dessus aussi, des petits épinards et mon petit kimchi par-dessus. Petit kimchi. يدر الشوك وغتشد. عطس في صدر تهشور تتفن ناسي مازال الصوت. عطس في صدر الشرور تتفن ناسي مازال الصوت. اذنتني دي سامسون اي سمي سقارن دي دولامي قشكون طب. اذنتني دي سامسون اي سمي سقارن دي دولامي قشكون طب. يبغى وسلي ساسخن اي وردي سجيلنا يدرشوك غتشهد فلك مالي دم اي وجه دبان وتسكرنا السن. بارطاجيو شويه ال live، خليوه يطلع من بعد نهضروا. سيرت مليح la chanson كي قيسي قال معطوب ضما كيست معطوب بينا دار تابورت معطوب قال معطوب قال واش قال معطوب واش قال. Ni les droits de l'homme, ni les droits de l'homme sous toutes les formes, ni aucune opposition n'ont pris part à mon malheur, sauf le peuple comme un seul homme n'a osé défier la peur. Ce parti ou celui-là, je ne me gênerai pas à les torpiller haut et bas, sans relâche, mais sans mépris. Pour que les geôles s'effondrent, pour que tous les bourreaux sombrent dans la triste nuit des ombres, retirons nos bâillons, redorons nos blasons, accueillons cette lueur, présage de bonheur, toutes et tous, pour une Algérie meilleure et pour une démocratie majeure. الواج بسير مديري الواج بسير مديري قولا ونادي يفتي خاصك الوعد يتقص ما إلا وثاغ مساكين تساور توكي وغير ذي فريوس. الإعلام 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 كلتي فلالين شي ترلين إلى قجا شي حندمس. ما كانش العلم ادي فلالي بجوج مطارق تاع الخروب، فهمتو؟ دوك نعاود نولي les ex-FIS هذوك، دوك نعاود نولي ليهم. هذه جنيف والجزائري لكن هذه يمكتي عند يدرس لناس. أديني تزير اللي غذل قروني دي غران أديني تزير اللي غذل قروني دي غران عصاري وردة الذي خزاد وسوسي دمن عصاري وردة الذي خزاد وسوسي دمن ماشي دي سوقي في الغصري وذا مازيو وريت نوزوري وريت نوزور وريرهان Milka Choco Cake, un savoureux gâteau moelleux avec un délicieux cœur fondant. Nous avons développé notre meilleure technologie blancheur, Colgate Max White Ultimate. Contrairement aux dentifrices ordinaires. خسر زركت تمسك خاص كيف دني وعيان سمس دغرت وشتي سلم مدنا كنلان خسر زركت تمسك خاص كيف دني وعيان سمس دغرت وشتي سلم مدنا كنلان وتسكي رافو سفت مرديو أسرع ذب الشروف زمان سكون برا حندوني واد سنزوي غي مغبال سكون برا حندوني واد سنزوي غي مغبال هيا نسيتي السو Bluetooth mode. Connected. يتسعوق غسل المتاج السقسي غسل في ولي يتسعوق غسل المتاج السقسي عند الدرس غلط بالشر عند غادي يسدو قبلي ولو كنيسي هو دين قاديني كان بازيري ولو كنيسي هو دين قاديني كان بازيري سلك سدوك الدغل الورش دي مش طاح سلك سدوك الدغل الورش دي مش طاح الجود تبني تيساغو دخل البطل في الارواح الجود تبني تيساغو دخل البطل في الارواح يحوز مدينة بصورة الزير ولسين الجرح ضروري ترفع النقاس سكان الجرح ضروري ترفع النقاس سكان الجرح سيدا من بدي يخلصن يبرقو ذم الدلي سيدا من بدي يخلصن يبرقو ذم الدلي كنت صدوي بعد الثلث وكس الخمسة كنت صدوي بعد الثلث وكس الخمسة حوايج تمورد يرقزن بق مصري نتي نيت نارتي السنق قلنا رمضورك الناس يغليو نيت نارتي السنق قلنا رمضورك الناس يغليو Bon. الزول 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 في الاول ça va quand même الا كلش نغلق تابورت ايوا bon شح فح دقيقة دقيقة برك بوم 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 هذه la chanson ما يحبوهاش هذه ما يجبدوهاش هذه هذه la chanson ما يجبدوهاش ها هذه la chanson ما يجبدوهاش نشوف دقيقة نشوفو هنا ça va معليش هكذا نخليو ال live يمشي. شفت البارح في الليل في بعض نقولوا ارهابيين، يعني محسوبين على جماعة اللي اسمهم الاسلاميين، هما يقولك احنا مسلمين خاطينا هذه خاطينا هذه خاطينا هذه. هما يسمعوا عما احنا مسلمين برك، سما شغل حنايا ما جابوناش حنايا الاسلام هذا خلاص حتى كروه داوه هما، حنا شغل خاطينا كيرفدوا حاجة حسما شغل حنا ما نديوهاش، ينوضوا يطيحوا. شوف اسلاموفيتش، الياسيزم، بشير تيزي، ال compte تاع اسلاموفيتش واحد اخر، كاع تمشوا ب les comptes تاع التفاهات هذيك تاعكم. واحد يدير les vidéos، الاخر يكوبي في الفيديو، الاخر يدير les montages les vidéos. كل واحد واش من خدمته. كي تقول لي حبط في l'aéroport ندير لك ونجعل لك بنتا بلي راك تاكل عليه هو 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 toute façon live complet مريجستري. جي نهار تشوفو هكذا بعينيك، هكا جي نهار تشوفو بعينيك ان شاء الله. كاين problème تاع la connexion ماشي عارف، non non ماشي problème تاع la connexion، ما على باليش ال live الله اعلم. ان شاء الله برك mais نخليو ال live يشوفوه الناس من بعد. تدخل تقول لي كي تجي الاخر ندير لك ونجعل لك ندير له عقلية ارهاب. علاش ما ديرش live وحدك؟ علاش تطلع في la page تاع الناس وتهدد؟ بالك علاش تطلع la page تاع الناس وتهدد؟ يا اخي ماك تخدم فيها في الرئاسة، اما تجيب الكلاب من الترك ممنوعين في الجزائر، اما تجيبهم من الترك. يا اخي انت شيكور. هر واحد دير live كيما راني داير انا live، طيح لي السب السب، دير واش تحب. خطره خطره، مادام ما تخافش تبين وجهها، مادام ما تخافش تبين وجهها. انت شوية برك من وجهك هكذا بان حي live، ما تخليش live. علاه يا اخي انت شيكو تاع شواكر؟ كي تقول اروح l'aéroport نلقاك ندير عليك قرعامه وقرعامه وقهوة وندير لك ونفعل ونجعل وندير، معليش شكون انت؟ لازم على الاقل نعرف. انا في الفيسبوك ما نطيحش، في تيك توك قالوا لك حتى le 19 باش دير نقدر ندير live، ما على باليش على واش درت ياك حتى le 19 باش دير live، معليش. على الاقل نعرف هذا السيد لا جاي عندي شكونو، على الاقل ماش خايف منك. انا لو كنطيح لك بيماك ما كاش قبل كيفاش نطيح انا، parce que انا نحشم من عندي فاميليا يشوفوني، ما نقدرش ندير كيما ديروا نتوما في الفيسبوك ما نقدرش، mais في تيك توك نقدر نطيح لكم، y a pas problème. وهذاك تاع سميس ياسين، ياسين نفتح faux compte ونطيح له بيماه، تفتح لي faux compte وطيح لي جوز مالا جوز للدوش، روح دوش وروح دير faux compte وروح طيح، دير واش تحب. تاع بروكسل هشام وفلان وفلان وفلتان، ما نجبدش اسماوات، ما عنديش الوقت باش نجبد اسماوات، نتوما تعرفوهم انا ما نعرفهمش، ما نعرفش هاد الناس لا جبدوا فيهم. نقول لهم بلي يجي بروكسل وديروا له، عيطوا لهادو الزوج هادو، المراة هذه والراجل هذا، عيطوا لهم لبروكسل. زيد عيطوا لك كاش ما عندكم شواكر ثاني في بروكسل، زيدوا عيطوا لهم. بالك عندكم شواكر واحد اخرين في بروكسل، زيدوا عيطوا لهم. على فاش جينيتكم؟ جينيتك كي قلت لك خد نزاور هو اللي لبس سروال لباباك ودار حجاب ليماك تقعد في الدار باش ما يغتصبوها لكش الارهاب. غاضك الحال هكذا، غاضك الحال كي قلت لك général توفيق هو اللي لبس سروال لباباك باش ما يغتصبوش الارهاب في الكاليتوس ولا في حمادي، parce que انت تسكن في les environs هذو، في les environs هذوك باك تسكن، جبت à peu près شوية عندي جيت حمادي جيت كلا زعما شغل طايح برك خشيت ما شغل. نتوما plus forts شوية على les Algériens هكا. زعما ولا ما هدرش بهذاك تقعر هذاك، تسمى شغل ما تحسش بروحك بلي راجل. تسمى لازم تزيد هذيك شوية تاع algérois باش تزيد شوية، باش تزيد شوية بالرجله تاعك، parce que عندك الرجله ناقصه، تحوس كيفاش تجيبها. مثلا نزيد لك غلط الحال كي قلت لك عندك العقلية تاع هذا الكلام تاع علي بالحاج وتاع زيطوط، تقول عاش راح زي انا كون لقيت كيفاش نقعد مع زيطوط راني قعدت مع الارهابي تاع بوعكاز، مع الارهابي تاع الياس رحماني. علاه اغتصبوا لك اختك؟ بوعكاز اغتصب لك باباك، اغتصب لك اختك. علاش ما نقولش الارهابي تاع علي بالحاج؟ علي بالحاج علاش واش يكون هذا علي بالحاج؟ نروح نتصور مع علي بالحاج زكاره فيكم، تصور مع اختك. انا واش قودني فيك؟ انا واش راح لي فيك مع من تصور؟ علاه باكوز اغتصب لك يماك، اغتصب لك اختك، ولا كاش واحد بالك عندك واحد فاميلتك ارهابي في التسعينات، بالك عمك، بالك خالك، بالك داروا له كاش عفسه، راك شاحن دولة إسلامية وعلي بالحاج وجنرال توفيق مجرم وجنرال خالد نزار. وين داروا إجرام؟ علي بالحاج كي هذو مجرمين، وعلي بالحاج واش يكون؟ عبد القادر بوخمخم واش يكون؟ علي جدي واش يكون؟ هذو كاع اللي فيش تاعهم بال cachet تاعهم في الجوامع في التسعينات، كاع في العاصمة، الجوامع تاع العاصمة كاع يفيشوا على 5 تاع الصباح. بعد خالد نزار مجرم، est-ce que تستعرف بلي خالد نزار الله لا يرحمه مجرم؟ يا دين باباك، خالد نزار مجرم. علي بالحاج الملائكة ما دار والو، او قالها رابح بن شريف، قالوا نطلقوا عليهم الاخوة، شاد لي طلق العسكر وناكلوا les charrettes تاعهم كي شغل gaufrette، نطلقوا عليهم الخوانجيه، الخوانجيه ياكلوا les charrettes كي gaufrette، او طلقوا خوانجيه. اللي مات في الجبل مات كي الكلب، اللي مات في الجبل مات كي الكلب. وريو لي عسكري واحد اللي حكموه الارهاب داروا له فيديو قاعد يقطع في صحابو. العسكري كي حكموه يحكموه ميت، يضرب حتى يموت. هما حبطوا كي ماشي كيما دامت، حاشا ما دامت، تسمحوا لي، ما حبطوش كيما طلعوا، طلعوا بالرجوله. parce que علاه نفخوهم كيما هم ينفخو فيكم دوك، كيما هم ينفخو فيكم. اللي مات في الجبل مات كي الكلب، اللي حبط حبط كي الكلب، حبط راسو مطابس، ويزيد يدير ويزيد يهدر en pleine télévision. واش كانوا يخدموا بلو كانوا جيعانين، كانوا موش قادرين على شقاهم. شكون اللي خاسر هنا؟ مؤسسة عسكرية ولا مازالهم غير علي بالحاج؟ مازالهم غير علي بالحاج قالوا مترشح للرئاسيات. بالو تزير هذا كوري، روح ترشح، دير قبعه ويقول الله اكبر، روح ترشح. على بالنا باللي دوكا هم يغرسوا في العقلية كيما العقلية تاع اسلاموفيتش وجماعه زعما comme quoi طايحين كاع الماك. يا الماك ما اكزيستيش، هو نتوما اللي تكزيستيو دوك، نتوما ارهابيين، نتوما يسموا لكم ناس الارهاب الفكري، نتوم يسموكم ناس الارهاب الفكري. يعني ما على بالكم بوالو، تصدموا برك l'essentiel دولة اسلامية يرموكم الجبل تروحوا. على بالي باللي بكري جبنا 10 سنين مع الارهاب مع الفيس، على بالي باللي دوكا كون يخرج هذا القوم اللي يستعمل التواصل الاجتماعي، كون يخرج على بالي نحكموا معاه 20 سنة. هادو راهم خوانا. ها تهديدات même في les réseaux sociaux، يقولك سبيت فلان، واش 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 قودك؟ نسب لي نحب ومن بعد انت شكون؟ قلت انا makiste، انا قلت makiste، تحاسبني؟ شكون كنت باش تحاسبني؟ كي نقول لك انا makiste، العدالة انت، دولة انت، شكون كنت باش تجي تحاسبني؟ باش تجي تهدد، باش تخبي موراك الجماعة تاع الزيطوط وجماعه تاع علي بالحاج، باش تخليهم موراك يخدموا في خدمتهم. ها زعما شغل المكبر كي جاكم على عين على العورة، الماك ما اكزيستيش، الماك راح بقى على خير، bye bye. الماك انا ما نزيدش نهضر عليه. نهار كي كنا حد الدار ريبناها، الدار تاع الماك ريبناها في 2020، خلاص حكيتو، خلاص jamais روش، عطينا لهم ضربه بقى على خير. نتوما دوكا كنت باليو برك، كنت باليو الغبار، من داك طيح شوية غبار تجيو تباليوه. الماك كي كنا حنا قابلوا تهديدات الطياح، نتوما كنتو كاع معاهم. surtout هذا عمر عماد الياسيزم، هذا هذا البشير تيزي، بشير نتيزي، هذا اسلاموفيتش وا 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 وحدوش وجماعه كاع 60 واحد كل ليله، 120 pages من كندا، من ماريكان، من الجزائر، من ما كاش les pages وما داروش les pages، ما كاش وين ما داروش les pages، داروهم كاع. طيحتونا باش طيحتونا، طيحتونا بيمانا بابانا باش نسكتو زعما. هذه هي الحرب، طيح لي بيما نطيح لك بيماك، طيح لي بابا نطيح لك باباك. واش دير؟ تسمى راح كي وزيد تهددني زعما باش ما نزيدش نسكت، ما نزيدش نخرج، ما نزيد ندير rassemblement، ما نزيد ندير والو. لا يا اخي، قلتوا لي البارح في ال live تاع البارح، واش قلتوا لي؟ قلتوا لي ما تقدر نتوما تهضروا parce que بلوكيتيني عندي faux compte نتبعكم، ما تقدرش même pas للرشاد اللي راهو في بروكسل تجي les réseaux sociaux تهضر على رشاد. شكون هذا اللي رشاد تاع بروكسل؟ شو راهم هذا الرشاد تاع بروكسل تحكي عليهم؟ انا مازال ما شفتش الرشاد في بروكسل. كاين شي بعض كلاب الظلة، انا عندي شي بعض الكلاب الظلة ما عندي ما ندير بهم. ولا داك النيف، علاش ما تخرجش انت؟ وانت ثاني تخرج، راك في فرنسا، راك في البلاد، تقدر ماشي في les réseaux sociaux ما توريش وجهك. انا كي نهضر لك في les réseaux sociaux نوري ب le nom ب le prénom، y a pas problème. كي يقولك رجل مقاوم مقاوم، رجل مقاوم مقاوم. نولي عطاو l'information الكريم La Courneuve، هذه ما تكون غير تاع تيزي وزو وعلى بالو شكون، parce que même هو يلعبها la haute classe، يلعبها الدولة، الدولة من الكبار، يلعبها الدولة من الكبار. لقاو اسمي في ال commissariat في السونترال تاع تيزي وزو بلي كنت انا ancien policier déserté في 2016. واحد اخر عطاك information نخدم في وزارة الدفاع. واحد اخر عطاك en 2022 تمنوش هذا gendarme، gendarme في الغربة. انا مازال ما شتاش، انا مازال ما شتاش. gendarme عسكري، البارح زدتو خرجتو تاع وزارة الدفاع، خرجتو ancien policier مزارطي. كيفاش بوليسي مزارطي راح للبلاد؟ لا ماهيش خائن، لا ماهيش خاين، تخلى على البلاد على جال الغربة. انا ما نتخلاش على البلاد على جال الغربة. انا البلاد كون نلقى كل شهر نروح لها، وبربي ان شاء الله كي رجلي الامور تاعي نروح لتم. واذا كان له لا تقدر عاودتو للتسعينات راح نكون في الميدان، ولا عاودتو حبيتو تعاودو للتسعينات راح نوليكم في الميدان. ماشي اللي جاي احسن من اللي راح، الشي اللي جاي احسن من اللي راح. هذا الخطرة ما يخليكمش même pas، ما يخليكمش même pas تحلوا فمكم، مازالكم غير les réseaux sociaux. déjà هم داروا عليه قانون، هم داروا عليه قانون les réseaux sociaux. واش انت ما درتوهاليش؟ clochard او يبات في الكراج او ما عندوش كواغط او ما يخدمش، هاو يطلب. واش متهم اللي ما درتوهاليش؟ دوك فهموني انا شكون؟ makiste، islamiste، زيطوطiste، gendarme، policier، عسكري. الشيء اللي قلتو كاع عليه كاع ما كاش في خمسة. ما راني clochard، ما راني بوليسي، ما راني عسكري، ما راني gendarme، ما راني. شوف هذا اللي جاب لك، اللي جاب لك عبيب اللي ما تفهمش بزاف انت العربية، هما يفهمون بعد يفهموك. على كل حال هما يفهموك، يفهموك في ال privé، يعطوك معلومة ديال غلطه، حبوا برك يغلطوك parce que هو كان خايف شوية ما يهضرش عليا. قال لك لقيت اسمو، نعطيك من matricule تاعك تاع ال service تاعك، اسمها service تاعي، عنده ال matricule تاع ال service تاعي. ماذا بيا تخرجوا ولا والله غير نزيد انا نبارطاجيه، كما بارطاجيه مانيش راجل. ومن بعد عاودوا اسمه شغل ما كان والو، لحقتو الحيط على جال علي بالحاج جيت طيح لي. ماشي كي طيح، انا كي نطيح لك نطيح لك، ها هو شي. انا كي نجي لك تعرف بلي مسيو حنطاله وجايك من بعيد تشوفني، parce que انا ماشي ارهابي، انا انسان مقاوم، انا انسان مقاوم ماشي ارهابي. ارهابي ضربك بالخدع، وانا عندي la défense تاعي برك، نعوم وانا حوايجي، عين تخرا وعين تحوس على الكاغط. تسمى ما تحشيليش، ما نقول تكون ارهابي تخدع. شحال من يهضروها قبلك، شحال les menaces عندي هنا، ماشي اكثر من اكثر حيط بيناتنا. في 2022 سكنت في 30 دار، كل ما وين نسكن في الدار localisation وين راح. شوف الارهابيين تاع الصح، كاين شي ناس كانوا معايا هما يجيبوا كاع يعطوهم كلش، mais انا انسان ذكي، ما رانيش حيوان، ما رانيش ارهابي، انا نخدم بعقلي، انا نخدم بعقلي. انا بالك تقول نسيتكم، non نسيتكمش، نسيتكم، juste برك باش نضرب un peu de gazeuse، un peu de limonade، après نعاود ندور لكم. دوك طيح نطيح. عمر عماد تقدر تعاود تولي دير les vidéos، تقدر تعاود دير المونتاج، راك تعرف كيفاش كنت دير المونتاج هكا. عاود ولي، عاود ولي دير المونتاج، بعث سلاموفيتش وبعث الاخرين قاعد، بعث الجماعة تاع الماك يضحكوا، شوفهم كي كانوا يكومونتيو لك يضحكوا يشبعوا الضحك. عاودوا لي المونتاج تاعك، ولا ما وليتش انت ماشي راجل. عندك نسيتك، قلت له انا على بالي بلي كان يدخل، كان يدخل البلاد يروح derrière les barreaux، ديني اختك derrière les barreaux. يا ارواح واش راكم يا اخي، عندكم 3 سنين يروح للحبس، يروح للحبس. نتوما تحكموا على الناس. ودوك نعاود نولي على جماعة تاع soi-disant كانوا في الماك، جبدوا رواحتهم، واش داكم عندهم؟ على سبوهم. واحد حاب يرودي على تسبو نتايا، حاب يخطي، حاب يخطي mouvement هذا. دوك نسبق déjà انا سمعت برك، سمعت d'après ال live تاعكم، بالك راه مسكين، بالك شاف mouvement هذا ما يخرجوش، بالك ما حبش يكون يحطوه في قائمة الارهاب. خويا حب يجبد روحو، دولة دارت له قانون، دولة دارت له قانون. مرحبا بكم بلادكم. نهضر على عمر تاع كندا، انسان قاري فاهم، كانوا عندي معاه مشاكل، تهمني تهمني، يهضر عليا، بارطاجاني، دار les publications عليا et tout. عاود عيط لي في ال privé، خلاص اسمح لي، اسمح لي نقولها لك en live. قلت له ما تقول لي لا en live لا والو، انا قنعتني، الاخرين قنعهم ولا الله يسهل عليك، دومونديت لي سمح الله يسهل عليك. سمعت باللي le 22 جي للبلاد، ناضوا شي بعض خونه ارهابيين يهدوا فيه. شكونكم انتوما؟ انتوما شكون؟ كيفاش تهدوا في السيد قال لكم le 22 ندخل البلاد؟ علاه جاي داركم؟ ما عندكمش وين ديروه؟ ولا هاو جاي البلاد، راه جاي لداركم، هاو راح لدارهم. فاش قلقكم؟ فاش قلقكم؟ انا ثاني كي نروح للبلاد، انا وين نروح؟ نروح لدارنا. علاه كاش واحد رحت لدارو؟ كاش واحد طبطبت له قلت له نجي نسكن؟ كاش واحد طبطبت له نجي باش تقولوا نجي وندير لك l'aéroport قبل ما تحب تقول نجي عند اختك، تقول نعقب منطقة عند اختك باش تقولوا ندير له ونجعل له كذا. انا ندير لك live من l'aéroport ان شاء الله، ندير لك live من l'aéroport باذن الله. بصح لو ما جيتش انت ما جا راجل، parce que القهاوي ما كاش تحت باش دير قهوة، باش دير قهوة في l'aéroport وتزيد قرعه ما تسناني باش دير له زيد دير لي ما لازم نلقاك الفوق، ماشي برا، برا ما كاش قهوة، كاينه دخله برك الفوق، الفوق تلقى قهوي تقعد في قهوة. انا ما شربتش قهوة، انا ما شربتش قهوة، فهمت؟ سب طيح ببلي، دير المونتاج، دير اللي تحب، دير اللي تحب. على بالي انتم الهدف تاعكم وشنو، على بالي الهدف تاعكم وشنو هو. زعما شغلكم quoi الماك الماك الماك. على بالنا بلي، على بالنا بلي فرحات مهني في قائمة الإرهاب، فلان في قائمة الإرهاب، فلان في قائمة الإرهاب، فلان حكموا له غيابيا. mais ملي حكموا له غيابيا ما كان يزيد ينفخ في روحه. قادر يحكموا عليك 20 سنة، قادر تروح للبلاد، قادر داير بالك تجوز 6 شهور. c'est obligatoire parce que عندك mandat d'arrêt، c'est normal تدخل الحبس وتخرج، c'est normal parce que عندك mandat d'arrêt. واللي يحب يروح للبلاد علاش تحبسوه؟ علاش طيحوا له بيماه؟ علاش طيحوا ال terrorisme على الناس؟ كيفاش طيحوا ال terrorisme على الناس؟ حبيتوا توليو شواكر، حبيتوا توليو انتم هم ربوا بالبلاد، انتم شكون؟ كمجرد ارهابيين. المخير فيكم يوري شوتو، اللي يوري وشو دار live في فرنسا، يديروا localisation يلقاوها في فرنسا. واش شكون عايشوا؟ انتم كاع كارهابيين. parce que الاخر في فرنسا داير live ماذا به طلعت 7 شهور ولا 7 عبد الرحمن ولا 7 قدور، هو ما على بالوش. شي بعض شي بعض من داك من داك تديوه contre-prix، تخليوه باش اذا كي يضربكم واحد يقيسوا la page تاعو او يهضر عليك، parce que عندكم هدف واحد اخر، عندكم هدف واحد اخر. واش درت؟ ما سبيت واحد، سبيت في بروكسل ما سبيتش. عيطوا عيطوا la marche، رحت la marche لحقت تما قالوا لكم انتم لا لا حنا جزائريين ولا لا، على جال هذه. ولا سمعت باللي عيطوا لك قالوا لك بلي هذاك وفيه وفيه لازم تطيح عليه. هذه هي. شوف يا اسلاموفيتش، نهضر معاك هضره تاع رجال ماشي تاع كيما انت 106. واذا راك راجل، واذا راك راجل اروح لل privé عطيني ال numéro تاعك، ولا ما عيطتلكش من l'aéroport en live ندير live ونعيط لك. يما ما جبتش راجل، اذا كان انت ما درتهاش يماك ما جابتش راجل، يماك ما جابتش راجل، انت كلب يماك كيف كيف كلبه. ولا ما درتهاش، ولا درتها نستعرف بك انت راجل يماك مراه فحله. ولا ما عيطتلكش en live قولوا بلي ماهوش راجل، تعطي برك la preuve بلي عطيت ال numéro تاعك نعيط لك y a pas problème. يا اخي هذه مليحه. دوك زيد طيح، زيد دير واش تحب، دوك دير واش تحب، اعرض صحابك، اعرض انت ما تقدرش كما قال كل حبيت تكرهني كرهني وحدك. هذه ماهيش عرس اختك باش تعرض الناس. فيسبوك ماهوش عرس اختك باش تعرض الناس يزيدوا يسبوا ويطيحوا. عباكم خلاص كيسبوا ويطيحوا ولا الناس اللي راهم يغلطوا فيهم ما تسمعوا لهمش. هذاكم مجرد ارهاب فقط، يغلطوكم. هذوم ياكلوا الرسان تاع الناس في les réseaux sociaux. بالكم انه كي زيطوط كي هشام عبود كي انوار مالك تحس لهم تقول الجزائر خلاص ما بقى فيها والو. هما تلموا دراهم يدخلوا من المروك من الهيه من الهيه من الهيه. هما توحشوا البلاد يموتوا. ما نقولوش ما يحبوش البلاد، يحبوا البلاد بلا قياده، يحبوا البلاد بلا قياده، يحبوا يكونوا هما اللي قياده، يحبوا البلاد بلا قياده، ما يحبوش القياده. اسمع بلاد هذه يطلقوا كلش. يجي زيطوط وهشام عبود والمارو مالك يقعدوا يدوروا في l'Europe ويعسوا على الجزائر. يحبوا البلاد كاع دايرين les drapeaux algériens على ارهابي ثاني داير drapeau algérien في الاخر في الكازما داير drapeau algérien. ارهاب كاع يديروا. قال لك قال لك داير نولي كاسي جبار قاسي. طلعت معكم في ال live، live راهم partagé، mais انا عندي live complet، ما تكسرش راسك، انا نتحمل المسؤوليه تاعي واش نهضر. واش قلت؟ لازم كي تحطو ال live تحطو complet، parce que عندي la vidéo تاعك، ما تكسرش راسك، تاع مدنية ماشي عسكرية. او عندي نولي ليك. طلعت في ال live قلت لكم كل يوم كنت مع جماعة تاع الماك bien رحموا بيا، قالوا لي تاكل طعام et tout y a pas problème. نقول لهم لا لا، قلت لهم لا لا ما ناكلش، عرضوني très bien. عطاو لي drapeau، عطاو لي drapeau صغير blanc، قعدت معاهم. حبطوا من ال live rapide. هذا الدولة اللي بعثته. لا قبل هذه، non قبل هذه، قبل هذه قلت لك انا لا غلب، انا نخدم معاهم، ناكل معاهم، نشرب معاهم. انا ما يقوليش انا خدام، انا اللي قاعد تخدم لي ما يقوليش واش تكون، ما نقولش واش تكون انت rachadiste ولا FFS ولا ال RCD ولا ال FIS ولا، ما نقولش واش يكون. نتفاهم معاه، négocier معاه على الخدمة، يعطي لي خدمة نخدمها، ما نحاولش نفهم انايا، ما ندخلش في تفاصيل واش يكون واش ما يكونش. حبطو، حبطني من ال live، حبطني gentiment على كل حال. قالوا ماذا c'est un infiltré، الدولة بعثته باش ي infiltrer الماك. علاه نهار كنت مع نهار كي كنت عند la Suisse تهضر مع زيطوط ومراد دهينة وجماعة ديروا les rassemblements في la Suisse، نهار الدولة مدنية ماشي عسكرية. وعندي الفيديو تاع 2023، وعندي فيديو تاع 2023. ايه مازالني للذوق دولة مدنية ماشي عسكرية. في ال privé مدنية ماشي عسكرية، في les réseaux sociaux عسكرية ماشي مدنية. بعد مازال نولي بزاف حوايج تتفاصل. انت نخليك تكوتي parce que انا نشوف فيك راك بديت تجوز حدودك، راك بديت تجوز حدودك. mais انا قلت لكم راح نكون لكم في راح نكون لكم انا هو هنا حنا نرجع لكم، نخرجكم من عقلكم. فاش قلقتكم انا؟ قولي فاش قلقتكم؟ كل انسان خدام حتى يعيطوا له شوفوا واش داروا لي واش داروا لي واش كاش ما تسالوا لي. وبليجي نشكر علي بالحاج على جال توفيق وعلى جال خالد نزار الله يرحمه. قلت الحق غاضك الحال، قلت لي تصور مع علي بالحاج، واحد تصور ديرو يما كي تزيد تصور بها ديرو اختك. انا هذاك ماهوش مشكل تاعي، تصور معاه ولا ما تصورش معاه. انا ما نسمع له ما نحب نشوفه، ما نسمع له ما نحب نشوفه. على باليش به كاع اصلا. من نهار عرفتك، من نهار عرفتو كان عدويا الى حتى نهار يموت. بس شفت الخطابات تاعو تاع التسعينات كنت نشوف فيهم زمان، ماشي غير من دوك، كنت نشوف فيهم زمان. هذوك هما اللي كرهوني في علي بالحاج، ولا دوك يديروا يدو في الجنة ويخرجها ما نامنو. يدير كان يخرج، كان يقول لك يحطوا علي بالحاج يقول لك 24 ساعة تولي الجزائر اكثر من la Suisse، ما نقدرش نفوت عليه. تخص الصوت تاعي نحرقها ما نعطيهالوش. الله غالب، كاش واحد يسالي الصوت تاعي، كاش واحد يسالي ما نحبوش. انت ما تحبش خالد نزار، ما تحبش، بالك داروا كلايب، بالك كاش واحد من فاميلتك ارهابي، بالك كاش واحد من فاميلتك ارهابي قتلوه كي الكلب، ولا تسمع العيايده تاع براقي، بالك انت من les environs هذوك، parce que انت راك من واحد تاع براقي حمادي كاليتوس في les environs هذوك برك، parce que بلاصة يكون فيها انت فيها ارهاب على حسب هدرتك، parce que langage تاعك تاع الارهاب تاع التسعينات، langage تاعك تاع الارهاب تاع التسعينات، وتسمع الناس واش يحكيو لك. ولا جا كان على جال هذه قتلوا لك كاش كلب من الكلاب من فاميلتك في التسعينات، بالك قتلوا لك عمك ولا قتلوا لك خوك ولا normal. يا اخي هو يقول لك نخرج الجهاد الا في سبيل الله، هو l'armée قتلو كي الكلب، normal من حقهم. l'armée كان مخدوم يحمي البلاد، العسكر مخدوم يحمي البلاد، ولا رافد السلاح ضد العسكر هو ارهابي. واش يحمي العس؟ يحمي ويحمي البلاد، يخرج ضد الجيش يحمي البلاد هذا. نتوما على بالي بلي هادو الصور هذو هم يستعملوكم، منا يبدا يكون الارهاب، منا يبدا يكون الارهاب. شفتوهم في البلاد هذا، شفتوهم يبداو ماشي يربيو الشعب باحسن تربيه، بالاخلاق، بالنظافة، بالاخلاق. يرجعوا ارهابي في مخو، يرجعوا ارهابي في مخو. هم خلاص دوكا هم قريب مش عارف، مش عارف. البارح كنت نهضر مع واحد قال لي قال ربي سبحانه، قلت له واش قال؟ واش قال؟ اعطيني آية. سكت. قال لي ربي سبحانه واش قال لنا السيد؟ هيا قول لي انا نطبق، اعطيني آية هذه انا نطبقها دوك على العيد. قلت له العيد سنة ماهوش فرض. قال ربي سبحانه يا ودي قلنا واش قال، اعطينا آية. سكت. هذا مسكين دوك واش حيخلقوا فيه؟ كلام تاع الفيسبوك، او العيد او الماء، هاي هادي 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 هاي هادي، كبروها. هنا يصراو مشاكل قد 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 الجزائر، وحد ما يسمع. الجزائر تصرا فيها مشكل صغير العالم كاع يسمع. علاه؟ parce que كبروها. زيطوط منا، هشام عبود منا، امير ديزات منا، مراد هنا ملهيه، فرحات مهني منا، انوار مالك ملهيه، كل واحد منين يكبروها ويزيدوا يعطوا المخابرات تاع المغرب، يعطوها يزيدوا يكتبوها لهم مليحة، يكتبوها لهم كيما يحبوا، يعطيوها لهم. هما عليهم غير يقراو، يكبروها، رجعهم من الحبة يديروا بها قبه. شعب مسكين خلاص استحمروه كيما نقولوا، ماشي كاع الا من رحم ربي، الا من رحم ربي. يخرج مسكين يقول لك قال ربي سبحانه، هو مسكين والله ما على بالو كيفاش يقرا سورة الفاتحة. سورة الفاتحة مسكين ما عرفش يقراها، تلقى في المخو تعطي له كلاش تقول له قتل عبد الرحمن يقتل قدور، يقول لك ميم قدور معاهم طاغوت كما كانوا يسمونا بكري، طاغوت هكذا كانوا يعيطونا، طغيان، طاغوت. هذه هي الغنيمة، كيديو حاجة، يديو مرا مليحة ولا يديو كاش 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 دراهم عند واحد يقولوا له غنيمة، غنيمة تاعهم حلال. هذو هما اللي تربى عليهم اسلاموفيتش، و عمر عماد تيزي، العرب. إبا هذو ما يترباو عليهم، يضربوا جهة خليو جهة، يضربوا الجهة اللي ما تكزيستيش كاع، يضربوك حاجة خيالية. قال لك الماك نطيحوا كاع على فرحة مهني. ورين مخير فيهم هضر على زيطوط، مخير فيهم هضر على مراد هنا، مخير فيهم يهضر على انوار مالك، مخير فيهم يهضر على هشام عبود، مخير فيهم يهضر على امل ديزاد. هذو كاع يقودوا لهم هاك ويعطوهم les renseignements من البلاد. انا جاني خبرك يا ياسين على البلدية تيزي وزو، جاني خبرك، جاني خبرك. كي نجي ان شاء الله ن... شوف زمان نار ونير ويا كريم نكيني كريم يسير يدير برابنا ورا السيتو من حقه إذا عطى يسير برابن، غادي يسير برابن باش تبانن، من حقه يطلع الإرهاب باش يبانوا شكون هما الإرهاب. voilà هنا ولا ما كانش كريم داير live، ما كيفاش انا نعرف هذاك الارهابي؟ كم هو ما عندوش courage، يعني يكون راجل اللي يدير live هكذا كيما يدير live يقعد السب. انا دوك نسبك انت طحان رخيص ولد الحرام في كل انواع، انت ما تقدرش ديرها بال live تاعي. ياك عاشور سب les généraux، انت واش دخلك؟ عاشور كان ماك، انت واش دخلك؟ عاشور كان مع rachadiste، واش دخلك؟ كان مع حتى بوعكاز مسكين سمالو ارهابي، ماشي وليد الحرام دوك هذا. بوعكاز هو رايح جاي للبلاد، رايح جاي للبلاد مسكين، خاطيه المشاكل، خاطيه la politique، خاطيه كلش. حبوا نفقلوا تهمه ارهابيين. ماشي تقول هما عندهم العدالة، العدالة الاسلامية تاعهم مازالها راهي تخدم. هم حكموا عليا بالموت. اسلاموفيتش، شوف كيف سمع روحو اسلاموفيتش، اسلاموفيتش، باش تعرف باللي هذا ارهابي، هذا ارهابي متطور، يعني مطور شوية، طور روحه شوية. هذا ارهابي طور روحه شوية، يعني هذا قادر يكون 30 حتى 100 واحد، قادر يكونهم وحدهم، يدربهم ماشي في السلاحه في الراس، يستحمرهم يعني الا اخر استحمار، ولا استحمار من نوع الرفيع. هذا قادر يخرج 100 واحد، 120 واحد، قادر يقريهم على الارهاب، يعني كصباح الخير. اسلاموفيتش حب يدير اسم لعمرو، يخرج يقول عاشور، يقول له نحكم في l'aéroport، ندير لك ونجعل لك وعيط لك وكذا. وين نعيط لك؟ نعيط لك عند اختك. يا خفت نعيط لك، اعطيني numéro تاع اختك، نعيط لاختك نقول له قول اسلاموفيتش راني جاي، ولا اعطيني numéro تاع يماك. هادشي مشكل. نعيط لها gentiment، نقول لها قول لوليدك ولا قول لخوك، قول يدير، قول يدير نقاب ويجي. ولا حشمت انا، ما تقدرش تكون راجل اسيدي، ما تقدرش تكون راجل، معليش ولا انا نسمح لك، ما تقدرش تكون راجل، كنت بنت فاميليا دير نقاب وروح. هاك حد لبستوهم بكري التسعينات، لبستو les نقاب، لبستو les robes blanches باش تجوزو، درتوهم كاع في التسعينات تتفصل. ايه ما تقدرش تكون راجل، راني فاهمك، ما تقدرش تعيش راجل، ما تقدرش تكون بنت فاميليا، وما كنت وكون بنت فاميليا، وما كون بنت فاميليا. تتصل راني جاي. ملتقى في باب زوار ان شاء الله، ملتقى في باب زوار ان شاء الله. زيدوا عمر عماد ولا لياسيزم، لياس كلب، لياس كلب اسمه روحو لياسيزم. بشير نتيزي، نعطيك خدمة اليوم تحت الامر تاعي تخدم، راك انت esclave تاعي، انت راك esclave تاعي. على بالي بلي عندك بزاف les faux comptes. تشوف la vidéo هذا copier ها كاع، دير لها شوية مونتاج هاك وهاك، طلقها تمشي. شفتو كي يقول لكم عندي les esclaves، عندي les esclaves، طلقوها تمشي، بارطاجيوها من بعد. على بالي دوكا راكم تعسو هاك، شوف بصح ما عندكمش، ما تقدروش mais تردوا المخير فيكم هنا نطلعوا، بصح ما تقدروش، تحبوا تطلعوا في live واحد اخرين. voilà انا نقول لكم على بالي بلي غاضكم الحال، قصتكم يعني وين ما كاش كريم، والله ما ندير عليه، والله ما ندير عليه، والله ما على بالي به. ما نديرش عليه، ما على باليش به. voilà parce que علاه طلعوا بين 3 بين 4 تهضروا على ال sujet واحد هو يجمعكم في الخط. نولي ولا نهضروا شوية على القضية تاع معطوب. انا ما نهضرش على الشيء اللي خاطيني. القضية تاع معطوب بن سديره قال هضر على فرحات مهني، فرحات مهني قالك شكيت على بن سديره، بن سديره ما لحقوا والو، على بالي بلي ما لحقوا والو. هذه وحده. la deuxième بين خت معطوب وبين مرت معطوب، انا مانيش وسخ باش ندخل بين طفرتين. كل واحد اللي يسهل عليه، اللي تحب حق تاع خوها كاين العدالة، اللي تحب حق تاع راجلها كاين العدالة. سعيد بن سديراوي يسنى، سعيد بن سديراوي يسنى. انا خاطيني، انا ما حضرت، ما هدرت، ماشي تماريت. problème تاعهم بيناتهم. نادي عمرت معطوب، ملك اخت معطوب، شي حاجة واحد اخر باش نهاجمهم ولا ندير لهم ولا نقول لهم non. انا شفت برك بن سديره كي قالب في la vidéo، ولا فيديو يا 3 سنين وهي تدور. فرحات ماني مشتاق في الموت تاع معطوب، قال لك فرحات رد عليه، فرحات قال لك راني شكيت به. بالك شكى عليه ما على باليش، ما على باليش وين شكى به، مازال ما عرفتش وين شكى، واش من العدالة، ما باش واش من العدالة وين شكى هكذا. هذيك l'affaire هذه راهي شوية شوية كبيرة، ما نهضرش عليها. وجماعه تاع الارهابيين اللي طلعوا كل عيشه في les lives، تقدروا تكملوا خدمتكم، تقدروا. او ال live هذا déjà راه طول، ما على باليش شحال من دقيقة، راه قريب الساعة. دوكا تقدروا تكملوا. انا عطيت لكم ال feu vert، الفيديو هذا يشد لكم. عمر ما تعب لي بلا مرتك تبيتك عند البالكو، قالوا لك بلي عندك 2 مترات في الطول متر في الارض. هذا معاك التصويره تاعك عندي. هكا شابه كريم، قولي بعثها لك باش تعرف روحك شكون. هكا باش خطرو اخرى ما تجيش حمار، ما ديرش live لقدام وبعد تحبس بالطوموبيل تجوز لقدام تشوف الطوموبيل واش بيها هكا، ومن بعد نحيت live rapide. كان الناس لقفوك حكموك déjà هكذا. اللي كيقتل الروح وين تروح. شوف اللي سبيت لهم كاع يماهم، اللي سبيت لهم كاع باباهم، قسما بالله ما راني طالقك دوك، والله ما راني طالقك. 3 سنين تتسب فيهم. كنت عبيد عند حسن سلماني، كنت عبيد عند حسن سلماني. حسن سلماني كون ما جاش بعد مع الاخر وليت تقطع فيها ودير عليه les vidéos، ودير les vidéos على انا على بالي بلي صاحبك، على بالي هو اللي كان يقول لك دير عاشور دير عاشور. كنت عبيد عنده، انا متاكد بلي كنت شكم تاع قوة تاعو 100 في ال compteur. نهار طاح مسكين قال راسه انا طيحتو الشاي، نهار طاح درت عليه. انت راجل انت، كي طاح صاحبك دور عليه وبعد تحوس تعاود تتقرب ليا بلي كون انا خاطيني. نحيت كاع les vidéos ما شغل ما كاين والو، خبيتهم كاع، انا خبيتهم، انا خبيتهم كاع عندي. كنت عطيتك وقت خليتك، mais انت جيت معاهم في الخط. اوا يدخل بلاد دار، اوا هذاك يهديك les barreaux تقول la justice تاع اختك ولا تاع مرتك. اخي سبيت كلش، درت واش تحب، سبيت يما، سبيت لي بابا، درت التصور تاع العاهره، درت وجه تاع يما كانت في l'hôpital. شوف هادو كاع، هادو كاع ما كنسيتهم لك، ما نسيتهم لكش، ما نسيتهم لكش. ما تلعب عليهم بلي انت من قيادة العليا. تطلع في les lives تتقعر. قلت لهم بلي كنت راح تحرق في 2022، قلت لهم كنت راح تحرق ديسمبر 2022. قلت لهم من ديسمبر نوريو شي بصح ماشي في الجزائر، خارج الجزائر. مازال ما حرقتش، مازال ما حرقتش. وحسن سلماني لو كان ما دارش على عميروش في البلاد، كون ما تهمش القيادة في البلاد على جال عميروش، parce que انسان منافق، انسان يعني vraiment خطير بالبزاف، خطير بالبزاف، ما ندرناش ليه. عنده مشكل شخصي مع عميروش، لا ما على بالي به. نعيط لي في التليفون في الماسنجر، سجلته. قال عميروش راح يقتلوه، شكون يقتلوه؟ فلان فلان فلان، باش يردوها لماك. c'est obligé نهدر ولا نخليها باش تفرحوا، c'est obligé نهدر. هي ما كاش منها، اللي سماهم كاع عرفوا مع عميروش، اللي سماهم كاع يعرفوا مع عميروش ال problème. شفت هما كان بالك يخطوا صح يقتلوا عميروش، يقول لك فرحات من يقول لك هاوليك اللي يروح للبلاد ها واش يصرالو، يديوه للبلاد وبعد يقتلوه، بعد يبداو يتهموا في الدولة. تخطط كاع نعرفوها. عن بالك عميروش كي كان في البلاد ساكن في العاصمة، عن بالك الدولة ما عندهاش في الراس ولا عم بالكم البلاد هذه من هبة ودبة واقيلا. كيفاش يسكن في حيدرة، كيفاش عطوا له l'appartement، كيفاش يسكن في تحت تحت commissariat فوق الدار 24 ساعة هضر عليه maquis تما من تونس. دوكا هربوا واقيلا في, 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 في السنغال ولا مش عارف وين راه. السنغال واقيلا في السنغال. تمتم هضر عليه عميروش صحابي اللي هم يخدموا تما في ال commissariat تحت وين تسكت، هم جابوا لي خبرك. عميروش obligé déménager، obligé déménager. نتوما تحطوا عليه في les réseaux sociaux 30 40 pages عاودوا نقصوا كيما تفرقنا انا وعميروش، نقصوا نص يحارب في انا نص هذاك محمد كواف محمد مرموشي بزاف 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 طلعوا كل العشية حدوش بزاف، ماشي واحد ماشي زوج. مالك بن حموش من يا ودي اسكت برك. حتى لحقت عند فرحات مهني، لحقت عند فرحات مهني. حتى فرحات مهني حمار. حتى فرحات مهني حمار ولا ضحكت. رجعت له هذاك 2022 رجعت له هذاك الفيديو ولا ضحكت. وليت تما عرفت بلي واش كان يهضر على سعيد بن زياد، لقيت صح المستشار تاعو حمار، هو حمار يعطى له واش يهضر حمار، واللي قراها حمار على الاقل ونصحح نشوف. قال لكم يديروا عليا اجتماعات في بروكسل. شكون؟ الدولة بعثت لي sans-papiers باش يقتلوني. سمعنا على بوعكاز اللي يصلح مع عميروش انا des fois قعدوا هكذا، وانا ن provoquer la vérité، provoquer شد تصاور شد تصاور طلقهم وشراه بوعكاز ودار له ودار له وجعل له. بوعكاز ما نتفاهمش معاه، بصح ما عنديش عندي les secrets تاعو، ماشي ما نهضرش معاهم بعد حنطلق ونقول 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 له. هذيك ماشي رجل، هذيك مش باش كلمة عليا ماشي مليحة ولا مليحة، ويجبد واش يحب ثاني. انا نعطي له l'autorisation يجبد واش يحب، ولا عنده حاجة معايا يجبد واش يحب ولا دار. mais هذه هي رجال، هذو هما رجال. انا ن provoquer نضحك، هاو clochard وشراه بوعكاز وعطالو الكراج يبد بوعكاز راهو كذا. انا عجبني الحال هكذاك، انا عجبني الحال. خرجت fort. قال لك هم يديروا علي اجتماع باش يقتلوني في بروكسل. 15 يوم دون ربي داه بوعكاز في الدار، ياكل طعام في دار بوعكاز، ضرب واحد سكسوه شي شريحة باللحم قد هاك في دار بوعكاز. من الجهة هاك من الجهة كان يحب، قلت لك بوعكاز كون حاب قلت لك في الماكلة هذيك، قلت لك parce que انت مرهوج جاي ت négocier كاش affaire، كاش تدعيم، نجي معاك شحال تعطيني؟ عباك صح parce que déjà هذاك الوقت ما كاش يامن بلي الماك هذا existe. صح عنده الهدف تاعو، نحب يوصل، عنده هدف تاعو كيفاش حاب يوصل. انا جماعة تاع وكذلك رحت لهم، انا رحت لهم، دخلت لهم، كنت معاهم كومي دولار يعيطوا لي كندخل اساس كاساس انا كادر تاع الماك ندخل. هدر صحابو بلا وجانا واحد من الماك، فرحوا رحبوا بيا من كندا من امريكان، حتى ديكو على واحد قالوا بيدي ضربي ما عندوش même pas 4 sympathisants. قلنا بلي كادر تاع الماك علي يحيى شريف بلغ لك السلام. لقاك قال لك كذا انتم طحتوا علينا صباح وعشية في القهوة في l'anniversaire، شمتتو بنات تاع الناس، هذيك فيها وهذيك فيها وهذيك فيها. واحد دار عرس طيحوا عليه، واحد تصور مع صحابو طيحوا عليهم، واحد ما لازم تبعوك نهبلوك ولا تبقى وحدك. شكون اللي هبلتوك، انا ولا نتوما؟ شكون اللي باقي بعقلو كسب كل القوى العقلية، انا ولا نتوما؟ انا ولا نتوما؟ ان شاء الله ان شاء الله تجيبوا لي برك ال matricule تاعي نهار كنت policier، تجيبوا لي ال matricule تاعي، الكود ولا matricule، لا ما فهمتوش واش قال كريم البارح في السونترال تاع تيزي وزو واقيلا. جيبوها لي، جيبوها، حاب نشوفها توحشتها هكا. الله يهديكم. انا عطينا عليكم على ما يشطلكم، ما يشطلكم، كي نقولك ما يشطلكم ما يشطلكم. كنت صبرت، صبرت على صبرت لكم 3 سنين، جبدت روحتكم واحد 6 شهور، ما على باليش علاه، بلا كانوا تبعوا بلا كانوا يحبوا تشوفوا، صبرت لكم واحد 6 شهور ما كاين والو. من نهار خرج اسلاموفيست هذا عندها شهرين، نهار خرج نهار قال لي خالد نزار مجرم، توفيق مجرم، شديت فيه الى يومنا هذا. عاودوا ولاو les vidéos كيما كانوا. على واش؟ على باليش. تشكر طيب علي بالحاج، من حقك. انا نقولك علي بالحاج مجرم تسلي، انا نقولك علي بالحاج ارهابي تسلي، ولكن نقول كي تقول انت général توفيق مجرم، جنرال خالد نزار الله يرحمه مجرم، ما غاضنيش الحال normal. كي جبد لي، كي جبد لك علي بالحاج نقول لك ولا هذاك ملائكة، تقول لي اه ملائكة. هذاك اكبر ارهابي عرفه التاريخ، اكبر ارهابي عرفه التاريخ. normalement هذاك هم خلاوه وقيل يصلي الجمعة، وكان جيت نايمة نعطيلو وين يصلي قيس mètre carré، قيس ما يركع وينوض c'est tout. هذه خليها لربي سبحانه باش ما يقولش حرموه من الصلاة. يصلي هذاك يصلي مع جماعة، هذاك يصلي مع جماعة كاع يخرجهم ارهاب، صلاة جماعية، هذاك يخرجهم كاع ارهاب. كان يصلي يروح يصلي يروح دير la politique في الجامعة، هذا هو الاسلام. ياك تخلط لي السياسة في الدين كي شكشوكه مع السردين، هذه هي. يروح الجماعة تخليها علي بالحاج، خليها علي بالحاج يروح يصلي. كان كل جمعه يروح يصلي في الجمعة كاع في البلاد، في العاصمة برك. قسما بالله غير يقري وعلى بالك هو يهدر la vérité، يد بالعاطي والله غير رجع التسعينات، ماشي في 24 شهر، استغفر الله ربي، في 24 ساعة يرجعهم الجزائر كابول. علاه اللي ما خلاوهش يدور، اللي ما خلاوهش يمنعوا عليه هذه، منع هذه عن بالك. J'ai jamais vu juste pour parler. ولا جيت انت حمار انا ما عندي ما ندير لك. ولا جيت انت حمار انا ما عندي ما ندير لك. انا وما اعترفت بلي انسان، انا ما باليش انت اللي ما فهمتش ولا كنت داخل خارج من ال live ومن بعد تجيك حاجة في راسك تقولها ولا انت حمار ما فهمتش انا واش ندير لك. انا ما نقدرش نقري واحد حمار، نقري نهضر انسان اللي فاهم. طيح ب les commentaires تاو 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 تاو. مشيت لعب على راحتي، مشيت لعب على راحتي. هيا نقول لكم الحرب ستعود. هكا les anciens، les anciens حاربناهم راحوا كاع ما ولاوش. دوك جدد راهم جايين، مرحبا بكم يا ايها الارهابيون. بالدليل كي نهضر ارهابيين بالدليل، bienvenue، مرحبا بكم. كنت قلت ربحت حرب الاولى، معليش ربحتها، من نرجعو لل deuxième، نرجعو لل deuxième. الماك انا مزيدش نهضر عليه، نهضر غير على هذا دوك، غير على الارهابيين تاع الرشاد تاع les ex-FIS هذو. ما نهضرش انا على الماك، خلاص الماك الله يرحمو، ماك الله يرحمو. ما كاش حاجه، ما كاش mouvement سمو كاين شي بعض الاشخاص 6 ولا 7 ولا هذا ما كان. ما كما قال عميروش، قالك دار رابط، ما قال عميروش حنا ريبنا دار لا يمنا كلش، خلي الاخرين يصلحوا زبل هكذا، خلي الاخرين يصلحوا زبل ولا بكم ولا على هذه الهدرة. شوفكم ما جيتوش حيوان. انا شوف كي نعيط لواحد ما ريبونديليش، نزيد نعاود له ما ريبونديليش، ما كان حتى نزيد نعاود نعيط له باش يبلوكيني. انا بلوكيتكم كاع، تكسروا بزاف، تكسروا هاو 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 اش في التليفون. واش حابين نقول لكم؟ جبل لهم ما كاينش جبل ولا كيفاه؟ après تروح تشوف بلوكاك، رخصت روحك، طحنت روحك، تشوف بلوكاك تخرج فيه او فلان فيه او فلان فيه. شكون كنت؟ شكون انت؟ انا بلوكيتكم. عام خدا قلت débloquer فلان، ما نديبلوكيش، ما نسحقش. انا كنت دقيقة، انا عندي شغالات نخدمهم، مانيش فارغ شغل. تعيط لي عشاء هكذا كيديروا عميروش. اللي يقلق عميروش parce que يهدر، ماشي من الناس هذوك اللي، ماشي من الناس هذوك اللي يهدر معاك، تعيط له يهدر معاك عادي، انسان متواضع bien. لي بلوكي هنا اللي ما يرفدلوش يخلي التليفون يصوني، ما يرفدلوش كاش deux jours ولا trois jours يطيح على في les. زعما كون واحد الحاج يعرف عميروش او العين numéro تاعو، او عيط لي ها واش هضرت معاه، ها واش هضرت مشغول هضر معاه حاجة. عميروش ما حاسبش روحو كيما حاسبوه. après يقول هو خلاص انا هضرت معاه شو la preuve هاي ليك، واش قال لي؟ اش قال لي؟ شحال من واحد يهضر لي، شحال من واحد يعيط لي نهضر معاه، نهضر معاه والله اخويا شو والله غير كذا، والله شوف بلي دارني حاجة كبيرة. واش بيك؟ انا بحوايج تاع خدمة، راني بحوايج تاع خدمة، راني خدام، ما عنديش الوقت. عم بالو كيما يشوفني هكذا مسكين ما نخدم انا نخدم، يشوف بلي انا لاباس بيا وانايا مش عارف واش. انا ما كاين والو، انا ما كان والو. des fois نخدم des fois ما نخدمش. ولا تسمعوا هادو les réseaux sociaux قالوهم لكم كاع، بالك يعطوا لي la retraite تاعي في la police. هم رجعوني ديزارتيت من la police في 2016. نحن نوليو البلد باك يعطيو لي، راح يعطيو لي. عندي ما ضحكت البارح ولا عندي ما ضحكت. قال لك كريم ما عرفش يقول لا DGS، قال لك لا دي سي اي دي، لا دي سي ان ان، لا دي سي. عطوه، عطوه، بعثوه، بعثوه راح يقضي، بعثوه direct، بعثوه يقضي. والله بعثوه، بعثوه، عطوا له fausse piste، عطوا له fausse piste، تبعها حتى راح. غلطة الغلطة. عطوا له، عطوا له. تصور راني وجدت لكم، راني وجدت لكم، راني وجدت لكم. دوك طيحوا نطيح، تسب نسب، تجي نجيك. كون برك رجال ما توخروش هكا. راني نستنى اي واحد، راني ندور وحدي ها، والحمد لله الناس هنايا كاع. عندي جيش هنا، عندي جيش، عندي جيش هنا، هنا عندي جيش. اي واحد يحوس عليا يلقاني. واش هو يكون على حق برك، يكون على حق ماشي مشكل. الا كان على حق ماشي مشكل، يعيط لي يكون على حق ماشي مشكل. انا مانيش ارهابي، عندك حقك تديه، pas problème. ما عندكش حق ما عندي ما ندير لك. voilà نقول لكم الى الملتقى. انا نخليهم message، dernier message، قولهم بلي راح نرجع لكم. بما انا راح نرجع لكم à partir de 19 ان شاء الله نرجع لكم. طيح ونطيح، نسب ونسب، تجيو تجيو. ثانيا نتلاقاو ان شاء الله في البلاد، نتلاقاو ان شاء الله في العداله، نتلاقاو ان شاء الله في العداله. هاتوا برهانكم ولا كنتوا صادقين. هكا هاتوا برهانكم ولا كنتوا صادقين. نتلاقاو في العداله ان شاء الله. هذه à la prochaine.